جئیں 100 رکعت نماز نفل آ کے مسجد وچ ادا کیتی ہے، ایکوں اللہ دا ولی سمجھی، تے جیکوں اللہ دے نبی آکھی ویندن۔ ہک آیت قرآن دی سکھے، 100 رکعت نماز نفل کولوں زیادہ ثواب ہے۔ اے قاری صاحب کولوں پچھ جیڑھے قرآن پڑھیندن۔ اللہ دا بندہ، کوئی ٻچے ایہو جئے ہوندن جیڑھے ہک رکوع پورا یاد کر ویندن، کئی ٻچے ایہو جئے ہوندن جیڑھے ݙو رکوع یاد کر ویندن، کئی ٻچے ایہو جئے ہوندن جیڑھے ہک پا قرآن دا یاد کر ویندن۔ میکوں خود یاد ہے، میں جیلے قرآن حفظ کریندا ہم، میں ہک پا سبق گھندا ہم، ہک پا یاد کر ویندا ہم۔ اوئے اللہ دا بندہ، کند کولوں کند ذہن دا ٻچہ ہووے، چھوٹے ذہن دا ٻچہ ہووے، غبی ذہن دا ٻچہ ہووے، او وی کم از کم ݙو ترے آیتاں دا سبق جا او وی یاد کر ویندے۔ او سوہݨا، اللہ دے نبی آکھی ویندن، کند کولوں کند ذہن دا ٻچہ وی ہووے، او ترے آیتاں وی یاد کرے۔ تے سوہݨے نبی فرمائے، ہک آیت 100 رکعت نماز نفل کولوں زیادہ ثواب ہے، ݙو آیتاں 200 رکعت نماز نفل کولوں زیادہ ثواب ہے، ترے آیتاں 300 رکعت نماز نفل کولوں زیادہ ثواب ہے۔ جیکوں 100 رکعت پڑھدا تیݙے اکھیں ݙٹھے، او اللہ دا ولی ہے، تے جیکوں اللہ دے نبی آکھی ویندن کہ ترے آیتاں پڑھی ویندے تے 300 رکعت نماز نفل کولوں زیادہ ثواب ہے، ایکوں اللہ دا ولی وی نہیں منیندا۔ اے قرآن آلیں دی عزت کیتی کر، جیڑھے قرآن پڑھدے پڑھیندے ٻیٹھن، انہیں دی عزت کیتی کر۔ اے تاں کائنات دے عزت آلا ہستی ہن، انہیں دے سینے اللہ دا کلام اتردا پئے۔ توں کیا سمجھی ٻیٹھیں؟ کیونکہ معمولی ہستی ہن پیا۔ اللہ دی قسم ہے، کائنات دی اتنی وݙی عزت آلے ہستی ہن۔ سݨ گھن، اے سچا قرآن پڑھاوݨ آلا تے سچا قرآن پڑھݨ آلا، اے جتنا عزت ہے، میں ایمان نال آہداں، قسم کھا کے آہداں، ساری دنیا دی بادشاہت کوں چا کے ترکڑی دے ہک پلڑے تے رکھ چا، تے قرآن پڑھݨ آلا ٻچہ، ایندی جتی کوں چا کے ترازو دے ٻئے پلڑے تے رکھ چا، اللہ دی قسم ہے، اللہ دی نگاہ وچ ایندی جتی دی قیمت زیادہ ہے۔ میکوں اللہ قرآن دی دولت ݙتی ہے۔ میں چلدے پھردے اٹھدے ٻہندے قرآن دی تلاوت کرینداں۔ اے عظیم دولت ہے۔ اے کیجھی دولت ہے جیڑھی قبر اچ میݙے نال ویسی۔ اے ایجھی دولت ہے جیڑھی قیامت دے ݙینہہ میݙے نال ویسی۔ اے ایجھی دولت ہے جیڑھی جنت اچ میݙے نال ویسی۔ اڄ رڄ کے قرآن پڑھ گھن، ول جنت اچ پڑھݨ دا موقع نہ ملسی ہا۔ اڄ رڄ کے سجدے کر گھن، ول جنت اچ سجدے دا موقع نہ ملسی ہا۔ اے دولتاں ہن۔ حضور صلی اللہ علیہ وسلم ٻیٹھے ہن، جبرائیل امین ہے، ہک شیشہ ہتھیں اچ ہے۔ نبی سئیں فرمایا، جبرائیل، اے کیا ہے؟ انہیں آکھیا، یا رسول اللہ، اے جنت ہے۔ اوں شیشے دے ادھ اچ ہک نقطہ لڳا ہویا ہے۔ نبی علیہ السلام فرمایا، جبرائیل، اے نقطہ کیا ہے؟ انہیں آکھیا، یا رسول اللہ، اے جنت دا او میدان مزید ہے۔ اللہ جتھاں سارے جنتیں کوں جمع کر کے اپݨا دیدار وی کریسن تے اپݨے قرآن دی تلاوت وی سݨیسن۔ نبی سئیں فرمایا، جبرائیل، بس اے چھوٹا جیہاں میدان ہے، اے تے چھوٹا جیہاں نقطہ لڳا کھڑے شیشے دے وچ، اے چھوٹا جیہاں میدان ہے۔ پچھلیاں امتاں، میں محمد صلی اللہ علیہ وسلم دی امت، ایندے اچ کیویں ٻاہسی؟ اے میدان مزید، اللہ ایندا تذکرہ قرآن اچ فرمائے، 11ویں سپارے وچ، للذین احسنوا الحسنی وزیادہ، للذین احسنوا الحسنی وزیادہ۔ لوگو، تہاݙی نیکی دا بدلہ میں جنت عطا کریساں، تے ولا ہک نعمت میں اپݨے طرفوں اضافی تے زیادہ عطا کریساں۔ یعنی اللہ آکھݨا اے چاہندن کہ چلو تساں من گھنو، میں من گھنساں کہ جنت تیݙی نماز دے بدلے، میݙی جنت تیݙے روزے دے بدلے، میݙی جنت تیݙی ہر چیز دے بدلے، لیکن ہک چیز میں جنت اچ تیکوں ایسی عطا کریساں کہ اوندا بدلہ تیݙی کوئی نیکی نہیں بݨ سڳدی، اور او جنت دی سب کولوں بڑی نعمت اللہ دا دیدار ہے پیا۔ حضور صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھ کے ٻاہر نکلے۔ 14ویں رات دا چندر چمکدا کھڑے، صحابہ نال ہن پئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ کھڑ ونڄو، اتھائیں کھڑ ونڄو۔ سارے کھڑ ڳئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے 14ویں دا چندر ݙیدھے پئے وے؟ درود شریف پڑھو جی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے، صحابہ، اے 14ویں دا چندر ݙیدھے پئے ہو؟ صحابہ نے کہا، یا رسول اللہ، ݙیدھے پئے۔ نبی سئیں فرمایا، اے ݙساؤ، ایندے ݙیکھݨ اچ کوئی رش ہے؟ انہیں آکھیا، کوئی نہ یا رسول اللہ۔ نبی سئیں فرمایا، ہر کہیں کوں صاف نظر آندا پئے؟ انہیں آکھیا، جی ہاں، صاف نظر آندا پئے۔ اے پہلی ڳالھ۔ ݙوجھی ڳالھ، نبی سئیں فرمایا، ایکوں ݙیکھݨ اچ کوئی شک ہے؟ پہلی ڳالھ فرمائی نے، ایکوں ݙیکھݨ اچ کوئی رش ہے؟ انہیں آکھیا، کوئی نہ۔ ول نبی سئیں فرمائے، ایکوں ݙیکھݨ اچ کوئی شک ہے؟ انہیں آکھیا، کوئی نہ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے، جنت اچ اللہ کوں ایویں ݙیکھسو جیویں 14ویں رات دے چندر کوں ݙیہدے پئے وے، جیویں ایندے ݙیکھݨ اچ کوئی رش کائنی، ایندے ݙیکھݨ اچ کوئی شک کائنی، ایویں جنت اچ اللہ کوں ݙیکھݨ اچ کوئی رش نہ ہوسی، کوئی شک نہ ہوسی۔ اے جنت دی سب کولوں بڑی دولت ہے۔ علامہ ابن قیم جوزی رحمہ اللہ نے حادی الافراح فی بلاد الافراح، حادی الارواح فی بلاد الافراح، انہاں دی کتاب ہے، اوندے اندر لکھے کہ اللہ دی پہلی ملاقات جنتیں کوں جیڑھی میدان مزید تھیسی، اے 6 لکھ سال دی ہوسی۔ اور اللہ اتھاں کیا آکھسن؟ اللہ اتھاں ایہو کجھ آکھسن، سارے جنتی جیلے اللہ دا دیدار کریسن، آکھسن، اللہ، ساکوں ہک سجدے دی اجازت ݙے چا، توں اے جیہاں سوہݨا ہاویں، توں اے جیݙا عزت آلا، اساں اڄ تیکوں سجدہ کرینے ہیں۔ اللہ آکھسن، کوئی نہ، سجدہ دنیا تے ہا، اڄ میݙے مہمان ہیوے، اڄ سجدے دی اجازت کائنی۔ ہک سجدے دی اجازت جنت اچ نہ ملسی ہا۔ اڄ رڄ کے لذت نال اپݨی پیشانی تے نک کوں زمین تے رگڑیا کر، اور سجدے دی لذت اڄ چا گھن، ول اے لذت جنت اچ نہ ملسی ہا۔ ول اوندے بعد اللہ آکھسن، دنیا تے تساں قرآن پڑھدے ہاوے، میں اللہ سݨدا ہم، اڄ دے بعد جنت اچ میں اللہ تلاوت کریساں تے تساں میݙا قرآن سݨسو۔ توں تاں قرآن آلے کوں کجھ وی نہیں سمجھدا۔ اے تاں مولوی ٻیٹھن وئے، اے قرآن پڑھاوݨ آلے، جیکوں مݨ داݨے دا میں ݙے آنا، جیکوں 2000، 1000 روپیہ میں ݙے آنا۔ واہ بھئی واہ، او اللہ دا بندہ، اے کݙہیں نہ سوچیں کہ میں ݙیندا پیاں، نظام چلدا پئے۔ نہ نہ، اللہ دی قسم کھا کے آہداں، میں قسم کھا کے آہداں، تیݙے ݙیوݨ نال مسجد مدرسے قرآن دا نظام نہیں چلدا، بلکہ انہیں قرآن آلیں دے منہ نال خدا تیکوں رزق عطا کریندا پئے۔ اور میں ایویں جملہ نہیں آکھیا، حضور صلی اللہ علیہ وسلم ٻیٹھے، ہک صحابی آ ڳئے، انہیں آکھیا، یا رسول اللہ، میݙا ہک بھرا ہے، او ساری ݙینہوار تہاݙے کول ٻیٹھے، قرآن پڑھدے، حدیث سکھدے، یا رسول اللہ، میں کلھا ہاں، میں وینا کمانا، میں شام کوں کما کے گھن آنا، اپݨا خرچہ وی پورا کرینا، ایندے گھر دا وی خرچہ پورا کرینا۔ اے ساری ݙینہوار تہاݙے کولوں ٻیٹھے تھیا، قرآن سکھدے، حدیث سکھدے، یا رسول اللہ، ایکوں بھیڄو، اے میݙے نال آوے، اے وی میݙے نال کموا گھنے، تاکہ میݙے اتے بوجھ ہلکا تھی ونڄے۔ بس اوہ جملے آکھن، اللہ دے نبی جا غصے کولوں اکھیں لال سرخ تھی ڳئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے جواب وچ فرمائے، اے ونڄ وے میاں ونڄ، لعل اللہ یرزقک بہ۔ توں آہدیں ساری ݙینہوار قرآن آلا قرآن سکھدا ٻیٹھے، حدیث ٻیٹھا سکھدے۔ اللہ دے نبی فرمائے، میں اللہ دا نبی آہداں، توں اے جملے نہ آکھے کر، میں کما آنا تے ایندے اتے خرچ کرینا۔ میں محمد آہداں، ہیں قرآن آلے دے منہ کولوں خدا تیکوں وی رزق عطا فرمیندے۔ توں تے انہیں قرآن آلیں کجھ وی نہیں سمجھدا۔ توں انہیں دی زیارت واسطے آیا کر، انہیں دے کٹھے آ کے ٻیٹھا کر۔ اساں دورہ حدیث کریندے ہاسے، 1990 دی ڳالھ ہے۔ ہک ٻڈھا بزرگ ہا، او ساݙے سبق اچ آ ٻاہوے۔ میں اوکوں روزانہ ݙیکھاں، ہک ݙینہوار میں اوکوں ݙٹھے، او روندا ٻیٹھے۔ جیڑھا دورہ حدیث دے سبق ہوندے، اوندے وچ اکثر الفاظ عربی دے استعمال تھیندے پئے ہوندن، اوندے اندر اردو دے زبان دے الفاظ ٻہوں کم ہوندن۔ او جیڑھے دورہ حدیث کیتی ودن، انہاں کوں پتہ ہے، او محدث تیزی نال ہک ہک ڳالھ ݙسیندا ویندا ہوندے، عربی اچ اشارے کریندے۔ او ٻڈھا بزرگ اتھائیں ٻیٹھے تے میں اوکوں ݙٹھے، او روندا ٻیٹھے۔ جیلے سبق پڑھ کے فارغ تھئے ہیں، میں اوں ٻڈھے بزرگ کولوں آیاں، میں آکھیا، ݙاݙا، اے تاں ݙسا ایمان نال، توں ساݙے سبق اچ روزانہ آ ٻاہنے، تیکوں کجھ سمجھ ہی آندی ہے؟ اے سبق تاں عربی اچ تھیندا پیا ہوندے، تیکوں کیا سمجھ آندی ہے؟ اوں آکھیا، پترا، نہ ٻیا اے ݙسا، میں کیا کراں؟ ہوٹلیں تے ونڄ ٻہواں، دنیا دا ٻٹا ماراں؟ میکوں کجھ سمجھ آوے تے بھاویں نہ آوے، میکوں اتنا پتہ ضرور ہے، اللہ دے نبی دی حدیث پڑھی ویندی پئی ہے تے میں حدیث دی مجلس اچ آیا ٻیٹھا ہاں۔